والله bon، انا مانيش سايحه parce que عايشه لهنا في تونس من 12 سنه، اما انا نحب تونس ياسر، هي دولة سياحية ما فيهاش كلام. Bon، نحكي شويه، عندي شوية un peu francisante، donc le tourisme en Tunisie انا يعجبني، il y a tout ce qu'il faut، les hôtels surtout. انا نعيش في حمامات، donc l'avantage يعني مميزات تاع حمامات c'est que vraiment c'est une ville touristique. J'adore Tunis aussi. J'ai visité pas mal de villes في تونس. Les mentalités، c'est vrai، sont différentes من تونس، حمامات، سوسة، جربة. Mais il y a toujours l'esprit, le Tunisien، il est très ouvert par rapport les autres جنسيات الأخرى يعني. C'est-à-dire ما عندوش مميزات، ما يميزش ما بين جزيري ولا مغربي ولا ليبي ولا il est accueillant avec tout le monde. يعني التونسي بطبيعته تربى هكاكا، السياحة جعلت من تونس بلد نقول انايا قداش من جنسيه، لما قداش من جنسيه، des gens qui vivent، y a des gens. انا autant qu'algérienne نحس في روحي في بلادي الثانيه، ما عنديش حتى مشكله. يعني j'adore، نموت على تونس، نحبها ياسر ياسر ياسر. J'adore les mentalités là، que ils sont accueillants، ils sont gentils، je les aime beaucoup، voilà. حكيت برشا على ال mentalité، شنو اللي يميز ال mentalité التونسية في علاقة بتعاملها مع المرأة والمرأة الجزائرية خاصة؟ Respectueuse ياسر، beaucoup de respect pour la femme، برشا قدر للمرأة، سواء تونسية ولا جزائرية ولا أي، مهما تكون جنسيتها. Les Tunisiens، ils sont très respectueux envers la femme et ça، j'adore، voilà. حاجة primordiale عندي، المرأة عندها قيمتها وعندها مكانتها وعندها كلمتها aussi، وعندها beaucoup de choses، حاجات برشا اللي j'aime beaucoup. قلت لي عندك شكون، اختك متزوجة بتونسي، العلاقة بيناتهم كيفاش تشوفها؟ كيفاش يتعامل الزوج التونسي مع المراة نتاعو، مع المراة الجزائريه، والاختلاف الثقافات، كيفاش هذا الكل؟ Parfait، ما كان حتى. D'ailleurs اختي من هاللي عرست، ça fait 29 ans، 29 سنه، عمرها ما جات شكيت من رجلها، jamais. الله يبارك، درك عندها ثلاث اولاد، العلاقة extraordinaire. انا presque عندها عايشه معاهم depuis 12 ans، 12 سنه، parfait. يعني y a pas que la différence de mentalité ولا تقاليد ولا، يعني on a presque la même culture، presque les mêmes traditions، presque même حتى الماكلة presque pareil، parce que نحن on est de l'est. انا كبرت في شرق الجزائر، كبرت في عنابه، donc je trouve que c'est un couple، même كون عرست بالجزيري ولا بالتونسي، y a pas différence، ما je vois pas la différence، ما نشوفش الفرق تاع la mentalité، متفاهمين والحمد لله. شنو اللي يميز، اهم ما يميز صفات الرجل التونسي حسب رايك انت ومن تجربه اختك؟ Il est calme، il est très calme. يعني انسان يتعامل ياسر ب sagesse، يعني عقلانيه، voilà. سامحوني على العربي تاعي. يتعامل parce que لا غالب نحن ثقافه، j'aurais aimé avoir une culture 100% arabe، mais هو عقلانيا il est très sage، il est calme، donc automatiquement même quand il y a non متحكم في حاجات، mais il y a التفاهم. هي امراة sage وهو il est sage، يعني هي تقدر الراجل autant que femme، سواء جزائرية ولا تونسيه. حتى المراة التونسية تقدر برشا الراجل وتعطي له قيمته، tout ce que tu veux. Donc التفاهم هذاك c'est extraordinaire، عمل un couple متفاهمين. Ils ont trois enfants adorables qu'ils ont réussi dans leur vie، dans leurs études، et ça، c'est très important. L'entente des parents يعطيو un bon fruit، يعني يعطيو ثمار باهيه، يعني اولاد sages، sereins و tout ce que vous voulez. صغار بنات ولا؟ عندها بنيه وزوز ولاد. Un garçon، il est au Canada، il fait un deuxième master au Canada. Le plus jeune، il est en quatrième année de médecine، ما شاء الله. Et la fille، elle a fini ses études et elle travaille avec son père. تعاون في بوها. ما شاء الله. البنية كيفاش تربيت؟ تربيت على l'esprit تاع التوانسة اللي هي قايمة شوية اكثر على انه نعطوا الثقة في البنية، في الحرية نتاعها، ولا العكس، شوية مايلة للمحافظه، للتقاليد المحافظة نتاع الجزائر؟ والله حتى انتم لهنا محافظين وعندكم تقاليد محافظة على الاخر، contrairement العباد. وش. نعرفش كاين certaines personnes, ils pensent que لهنا la Tunisie, non, non. انا عشت في تونس، ناس محافظين، ناس ils tiennent à leur culture, à leur tradition. وحتى نحن في الجزائر malgré تربينا بحريه نحن، ça veut pas dire que ناش محافظين. كي نتربي، الناس ما فهموش la liberté. La liberté ماهيش bon، ما نحبش ندخل في le conflit de، ما نحبش نقول حاجه من بعد. يعني la liberté ولا les traditions ينجموا يكونوا un bon هي تختزل احيانا في الشعر، ولمجرد انك انت ما تكونش متحجبه تنجم تكون بالنسبه للبعض خارج عن تقاليد المحافظه، وهذا سؤال. Problème انا ما ندخلش في le détail هذايا. Moi, je suis libre, je suis née libre. يعني انا حتى بابا الله يرحمه ربينا بك، c'est un Algérien pur algérien، قرانا وفهمنا وعرفنا بلي on fait pas du mal aux gens. Après نعمل حجاب هذيك ça ne revient qu'à moi. Oui, pourquoi pas, je suis pas contre الحجاب، حاجه ستره باهيه للمراه et tout. Mais tant qu'on se respecte, la tenue, ça reste toujours, c'est vrai. في إسلامنا حاجة فرض علينا باش نتحجبوا. إن شاء الله يا ربي، إن شاء الله, pourquoi pas, je suis pas contre. Mais ça fait pas de la personne une personne qui n'est pas bien ولا une personne ماهيش مرحب بها في المجتمع. ولا كي يكون انسان متربي وانسان يقدر الغير ويعطي قيمه للانسان الاخر اللي معاه وما يسرقش وما يكذبش وما يعملش الشر في الناس انا pour moi, c'est ça la vraie religion pour moi. Après, les détails، حجاب هذيك ان شاء الله, pourquoi pas، ان شاء الله. بنت اختك معناها تربت على هذا المبدا، انه هي تكون انسانه ما تضرش الناس وعندها كل الثقه معناها، ولا تربت ليه لازمك تعمل هكا وهكا وهكا باش تنطبق عليك الصورة المرأة المحافظة؟ نحن الحرية اللي ديناها من عند بابا ربي يرحمه نعطيوها لاولادنا. C'est comme ça, c'est هادو هما les vraies traditions، تعطي حرية الاختيار، c'est très important. حرية الاختيار. Oui، حرية الاختيار. اما في ديننا، في مميزات ديننا، في اسلامنا، في صلاة، في كل شيء، قرآن، قراءة القرآن. Après الحجاب كل واحد دبر راسه، يلبس حجاب ما يلبسش حجاب. انا ما نحكمش على انسان على جال المظهر تاعو عمري. قال لك القاوري: l'habit ne fait pas le moine. C'est une apparence pour moi, voilà. اعطيني قلب يبدا باهي ومعبي بالايمان، حب، حبك، تحبيني، نحبوا بعضنا. مش كيما تشوفي دركا في التيك توك، هذا يسب التونسي يسب في الجزيري، والجزيري يسب في التونسي، والمغربي يسب في الجزيري ونا نا نا نا. Ça, c'est حاجه توجعني. انا نحب الناس الكل، voilà. هذه يرحمك يا بابا العزيز. والله نحب العباد، نحب الناس، نحب المجتمع، نحب التوانسه اصحابي، نموت عليهم والله. Je suis في داري، في بلادي، انا لهنا في بلادي. Tunis 24، نبض الشارع التونسي.